حسد، آئی درجات استاں، لہتے مستریں حاسد، لہتے کستریں نا۔ حسد کمتریں درجہ ہمشیں کہ یک نعمتے اللہ دگری سرا کتا تو آ ترا تو آئی وش مبے۔ تو شے اللہ پرچی داتا؟ یہ اللہ پرچی داتا، وش نہ ہے اے چیز سرا۔ دل توکا دل تنگ ہے کہ اشی آئی گاڑی مبتیں، اشی آئی مال مبتیں، اشی آئی زر مبتیں، اشی آئی دنیا مبتیں۔ حتیٰ کہ نیکیانی توکا تو حسد کنے، اشی آئی علم مبتیں، اشی آئی قرآن، یعنی دگری نعمت دگری سرا بیتا تو آئی اش کنے دل توکا، آئی تو نادوست ببے، دل تئی ہمیں چیزا بجاں، وش مبے، اے حسد ہے۔ حسد ہمشہ اوشاں، اے کمتریں درجہ ہے۔ اور ہمیں پیما دومی درجہ ہمشیں کہ تو پدا یکے ہمشی کہ نادوست انت ترا، دومی ہمشی کہ تو تمنا کنے اشیا اے چیز مبیت۔ اے تمنا اے مستریں پدا، اے حسد مستریں، اے خطرناکتریں۔ سیمی ہمشی حسد ہنگا بستریں درجہ گنتریں، آ ہمشی کہ تو وت کوشش کنے کہ استیں اشیا اے نعمتا دیر بکنے چاہیے۔ یعنی وت کوشش کنے تو ہمائی پشتا کپے، آئی سرا دروگ بندے تاکہ آئی نام خراب بہ بی۔ اے حسد ہے۔ تو آئی نام وشیں، توار وشیں، اللہ آئی نام برز کتا، تو آئی پشتا ہر جگہ دروگ بندے۔ تو اے حسد اصل بنیاد حسد ہیں، پدا تو دروگ بندا گنگ زیادہ ہی پدا گناہ ہے۔ اے عدوان ہے، اے ظلم ہے کہ تو آئی سرا کنگا ہے۔ اے ہما حسد سرا تو عمل کنگا، اے مستریں درجہ ہیں۔ تو آئی اللہ چیر داتا، ستر کتا، تو آئی بے ستر کنے، آئی رازاں شنگ کنے۔ تو چیزی معلوم ہے، آئی غلطی خطائی ہے، تو آئی شنگ کنے، اصل حسد ہیں، اصل ہما زہر ہیں، دل توکا تئی موجود ہیں، تو اشی شنگ کنے چیا تاکہ اے مردم اشی بزانا بدنام باں، اشی چہ وش مباں۔ ہمیں ڈولا آئی کشے یا مختلفیں دگہ ہرچی کہ حیلہ و بہانہ استاں کنے۔ اے حسد گنتریں درجہ ہیں، اے گنتریں درجہ ہیں۔ تو اے چیزا چہ مردم بچی، بدیں اخلاق ہے۔ اللہ رب العالمین است مارا نیکی توفیق بداں اور بدیا چہ برکانی۔